سلام تعنا هبلي استخبركم تخاتلتي سولدا ميديا لمون كمتي استلمده وانا حدشتن زيناتات حيزلكم قريب لخو حبيركم نصنحو سلاماوي زرربن اب هاغراوي ربحان قدامنت كهب قالي اتو خبلو قدماي منستر ابي احمد تزاريبهم قدماي منستر دكتور ابي تمالي بخلل باخلاي اثيوبيا اب كتما هوسانا اب زدالو مبل اسرا غزه ብሔረሰባትን ህዝብታትን ኢትዮጵያ ኣብ ዘመሓላለፍዎ መልእኽቲ ሰላማዊ ዝርርብን ሃገራዊ ረብሓታትን ቀዳምነት ክህብ ቃልኣት ኢሎም እቶም ኡክያት ሓይልታት ድሌታትና በኸፋት ከጸልሙቱ እንትልዓሉ ኢትዮጵያውያን መሳርሒ ኡክያት ሓይልታት ክኾኑ የብለሙን እውን ኢሎም እኩይ ሓይልታት ከይንዕቁብን ንታሪኽ ጾር ከይንኸውንን ክንሓብር ይግባእ ዝብል መልእኽቲ እውን ኣመሓላሊፎም ኣለው ኢትዮጵያ ልቢ ገዚእና በቃል ብምእማን سلامنا بمتنخار أب كل عودة السرح أبرتعنا خنسرح تثبيت يقبرون لهم ملكي بمنصاق نربحها هجرنا كبر هزبنا قدام النت بمهاب نلوت أن زمنا والناسن كفوتات كنكونا لنا كبلون قليصهم بتوسخي أب كل عودتات لو ألا والنت الرقاقيسنا تاريخ سرحنا زي جمرنا يصبو جمارو كنكتصلو 5 قبأون أملكيتهم نازي جمارون معنكا فتنتات خقبريو انت خونا جنا إثيوبيا كاب غعزو بلصقنا كعاكتا خمزي كئل زخونه يخون مغفع يخون كفؤات حساسباون كعاكتا خمزي خئل قليصوم አለው ኢትዮጵያ ተስፋ ዝመልአ ሃገር ምዃና ዝገለጹ እቶም ቀዳማይ ሚኒስተር ሰላማዊ ዘተን ሃገራዊ ረብሓታትን ቀዳምነት ንሃብ ክብሉ ጸውዖም ዳይሬክተር ፕሮግራም መግቢ ዓለም WFP ኣብ ኢትዮጵያ ሚስተር ዝላትን ሚሊሲቺ ማሕበራዊ ረድኤት ትግራይ ብደገፍ እቲ ትካል ኣብ ተሳልጦም ዘላ መደባት ምሕዋይ መነባብሮን معباي تصاورنتن زتكورا عدت مكياد جميرهم محبراو رديت تግራይ ኣብ ወረዳ ራያ عزبو بفلاي ኣብ ጣብያ ጽግዓ ኣብ ዘካየዱ ዘሎ መደባት ፈላማይ መዓልቲ ዕዶቶም ዝተኻየደ ኮይኑ ሓደሽቲ ዝተሃነጹ ስርዓታት መስኖ ሕብረተሰብ ስራሕ ማሕበራት ዘርኢ ከም እውን ሓረስቶት ፍርያት ስርናይ ክላስተር ዳህሲሶም እዚ መደብ ማሕበራዊ ረድኤት ትግራይ ብደገፍ ፕሮግራም ምግቢ ዓለም WFP ናይ ዝካየድ ዘሎ መደባት ምሕዋይ መነባብሮን معباي تصاورنتن أكل كوينو كم مدحان هيوت ناب هيوت زغير تبقسوتات رؤي لوت يقبر كم زلون نمعزب كيلو مالو اتعودت تكال مقبع علم نتز تجمرة زغطل نزيادة سرحت تسألوا بزهلو أقباب حبريتها زركبلون WFP هيوت هزب تقراين ملوات نزقبر وزلو توفاينت عبي مسقانا زغربلو كم زخنا كابت تكال استرخب حبريتها يملاخت حصرات زرقحة مبرهة ماين مغرافي يسرح كم زلو بيت مزقاجا كتما عدو قدام افليتو نازي زفلتا بيت مزقاجا كتما عدو قدام حصرات زرقحة مبرهتي اقاتي موانز نبرا مندرات استختما طابيا صحاي براق حواصو كاب تكنيكن كوليجن كساب بيت كريستيان اندا مدهاني علم زوسد مسمر نايكون كوريكت بالون جمدن ترانسفورمن زرقحة يسالت كم زلو سرح مكايدي بيت مزقاجا تختما ايتا هايل ميكائيل ولد خيدان حبيروم بيت مزقاجا ختما عدو قدام نحدشت مندرات تختما زخنا كبابي عرنا بيت تمرتين زركبو محبراتن ليزاتن مسكلل تردادئخا زرقحة مبرهتي تبصحين مقبار بGPSن ببلوكن بلوتن كم اون بزحنا باراي مسرات بمقبار صقم مبراتين مفتح الناس صرحه كم زركب قليصوم كبل حبريتا ركبن كتما عدو قدام صبصيبو حيل أير سودان أبلعلي منبري كبابتات عداقاتاتن أبياتات مرتن معسكراتن تمزابلتن بزفت صمو متقعتي بوحدو حدش حنشو عالتمئتن سلاماويان سبات كمزموتو أبكينات حدحدت هاجر أبستفت صمو دبدابات نفرتي استقبرة مرمرة ملكيتو بروجيكت مسخاخر سودان أبتي أميازي خلتشحن 23 زجمرة قجت وتادراوي متقعت نفرتي بزملكت زعابي مردأتا كمزأكبه يقلص تنتانا زتكال كم زملكتو حيل أيرا بلعلي هزبي زنبرلو خبابتات متقعتي بومباتات تطعيمو اتداتا أب متقعتي نفرتو قزة تقور خوينو ازيوم عطوقات حيلتات سودان SAF ترايكن قساقسوهم زخئلو يوم مزامتي سراوي السودان زخونو عطوق دعم سرع RCF نفرتي يبلون RSF سب ألبو نفرتي تطعيمو متقعتي زفت مكوان تخونا بسب ألبو نفرتي زبازحي خساراغن أبزي مصنعتي أي تخاتتن اتوجيلا أب معراباوي زوبا دارفور سودان عليتاوي هلقيت بمفصامو أمريكا بمصنات عالم تخصصلا RSF نبوزحات عنوتن تحساتاتن تحتات ايو صافوون جن بتكباراتهم كحتاتو زقباي مثلني بل نتي بروجيكت زمرحة مارك سنوك اتي وتادراو حيلي بزي فلالاي متقعتي بومباتات بمفصام تخصيصلو
ዓለም ለኻዊ ነቐፌታ እውን ኣጋጢምዎ ኣሎ ናብ ሱዳን ዝግበር ቀረባ ጽዋር ዝከታተል ኮንፍሊክት ኢንሳይት ግሩፕ ዳይሬክተር ጃስቲን ሊንች ሱዳናውያን ሲቪላት ጾር ናይቲ ኣብ መንጎ ሰራዊት RSFን ዝካየድ ዘሎ ውግኣት ይሽከሙ ከም ዘለው ንቢቢሲ ገሊጹ ኣሎ ግጭት ሱዳን ብሓቂ አንጻር ሰላማውያን ሰባት ዝካየድ ዘሎ ኩናት እዩ ክብል ንቢቢሲ እውን ተዛሪበሎ ሓይሊ ኣየር ካልእ ከበድቲ ኣጽዋርን ካብ ወታደራዊ ንላዕሊ ንሲቪላዊ ቦታታት ብዘይ መጠን ኢላማ ይገብር ሱዳን ዊትነስ ብህዝቢ ዝቐርብ ዲጂታላዊ ሓበሬታ መሰረት ብምግባር ደረጃ ደብዳብ ነፈርቲ ዝገልጽ ተኣማንነት ዘለዎ ጸብጻብ ከዳሉ ክኢሉ እዩ ኣብ ክልል ሰሜን ኮርዶፋን ኣብ ዝርከብ ዕዳጋ ሓምራት አልሸክ ብዝተፈጸመ መጥቃዕቲ ቦምባታት ብውሕዱ 30 ሰባት ክሞቱን ከለው 100 ድማ ቆሲሎም ብዙሓት ካብቶም ሰራዊት ምክልኻል ሱዳን ዝፈጸምዎ መጥቃዕቲ ኣየር ኣብ ታዕጡቕ ውጅለዳዕ መሰሪዕ ዝቆጻጸራ ዳርፉል ዝተፈጸመ እዩ ኣብ መወዳእታ ፖላንድ ድሕሪ 123 ዓመት ናይ ባሕሪ በሪ ረኺባ ካብ መበል 16 ክሳብ መበል 18 ክፍለ ዘመን ፖላንድ ምስ ሊትዋንያ ምስ ተጠርነፈት ኣብ ባሕሪ ባልቲክ ሰፊሕ ገምገም ባሕሪ ከምኡውን ኣብ ከም በዓል ዳንዚግ ሕጂ ኸኣ ግዳንስክ ዝኣመሰላ ዓበይቲ ወደባት ናይ ገዛእ ርእሳ መርከብ ንግዳውያን ንመገዲ ንግዲ ባልቲክ ከላኸል ዝኽእል ዓብይ ሓይሊ ባሕሪ ነይሩዋ እዩ ብ1795 ፖላንድ ብናይ ሽዑ ሓያላት ሃገራት ሩስያን ጀርመንን ኣውስትርያን ሙሉእ ብምሉእ ተኸፋፊሉ ግዛእታ ካብ ባሕሪ ባልቲክ ሙሉእ ብምሉእ ተቆሪጹ ህላወኣ ድማ ኣብ ሓደጋ ወዲቑ ነይሩ እዩ ካብቲ ግዜ እቲ ኣትሒዙ ክሳብ 1918 ፖላንድ ኣብ መሬት ዘይትርከብን ሉዓላውነት ዘይብላን እያ ነይራ ፖላንድ ን123 ዓመታት ብወደባት እተን ኣብ ከባቢኣ ዝነበራ ሃገራት ኣቢላ ብዓለም ለኻዊ ደረጃ ክትነግድ ጸኒሓ እያ እዚ ድማ ቁጠባኣ ጥራይ ዘይኮነስ ንፖለቲካዊ ናጽነታውን ደረት ገይርዎ ጸኒሑ እዩ ፖላንድ ድሕሪ ናይ 123 ዓመት ተነጽሎ ድሕሪ ምዝዛም ቀዳማይ ውግእ ዓለም ከም ሃገር ዳግማይ ክትመስረት ታሪኻዊ ዕድል ረኺባላ እዚ ዝኾነሉ ምኽንያት ድማ እተን ፖላንድ ዝወረራ ሓይልታት ኣብቲ ውግእ ብዝረኸበኦ ስዕረት ስለ ዝደኸማ ፖላንድ ነዚ ዕድል ተጠቒማ ኣብ ሕዳር 1918 ናጽነታ ብወግዒ ኣውጃ ነይራ እያ ነዚ ስዒቡ ድማ እቲ 14 ነጥብታት ዝሓዘ ውዕሊ ሰርቬይ ብናይ ሽዑ ፕሬዝደንት ኣሜሪካ ውድሮ ዊልሰን ዝተኣወጀ ኮይኑ እዚ ድማ ድሕሪ ኩናት በተን ዝተሰዓረ ሃገራት ክትግበር ነይሩዎ ሓደ ካብቲ 14 ነጥብታት ውዕሊ ሰርቬይ ፖላንድ ወደብ ባሕሪ ክህልዋ ከም ዝግባእ ስለ ዝድንግግ ፖላንድ ወደብ ባሕሪ ክትህልዋ ትተሓትት ዝነበረ ጠለብ ብሕጋዊ መንገዲ ተረጋጊጹሎ በዚ መሰረት ንፖላንድ ወደብ ባሕሪ ክትወሃብ ዝገብረን ውሳነ ብ1919 ኣብ ውዕሊ ሰርቬይ ክውን ኮይነሎ ብመሰረት እቲ ውዕሊ ኣብ ትሕቲ ቁጽጽር ጀርመን ዝጸንሐ ብፖላንዳዊ ካንሸሎ ዝፍለጥ ጸቢብ መሬት ንፖላንድ ተዋሂበሎ ሎሚ እዞም ብዘመናዊ ኣገባብ ዝተሃነጹ ወደባት ፖላንድ እቲ ሃገር ኣብ መጓዓዝያ ባሕሪ ኣውሮጳ ልዑል ተራ ክትጻወት ኣኽኢሎምዎ ኣለዉ ድሕሪ 123 ዓመታት ካብ ባዶ ዳግማይ ዝተሃንጸ ሓይሊ ባሕሪ ፖላንድ ኣብ ባሕሪ ባልቲክ ንዘሎ ባሕራዊ ረብሓታትን ቁጠባዊ ረብሓታትን እቲ ሃገርን ኔቶን ክሕሉ ዝኽእል ሓደስቲ ሳብማሪናን ዘመናውያን መጽረይትን ነተጉትን ዝተዓጠቐ ዘስካሕካ ሓይሊ ኮይነሎ ፍትዋት ተኸታተልቲ ሶሎዳ ሚድያ ንሎማዓንቲ ዝነበሩና ዜናታት እዚኦም ይመስሉ ነይሮም ሰላም